السلام علیکم، میں آں چن پہلوان لاہوری، پٹھا کالا پہلوان، ہیرو نمبر 1۔ تسی ویکھدے پئے ہو چوہدری کشتی چینل۔ السلام علیکم دوستو، آپ کا میزبان چوہدری محمد اکرام ظفر چوہدری کشتی چینل سے آپ کی خدمت میں ایک نئی ویڈیو کے ساتھ۔ دوستو، جیسا کہ ہم نے کل ویڈیو اپنے چینل پر چلا دی تھی کہ جشن بہاراں اسٹیڈیم کے پی کے میں ہونے والا دنگل نذیر پہلوان بھگوانی والا اور اکرام پہلوان لڑکا کے مابین کینسل ہو گیا ہے۔ اس سلسلے کی تازہ ترین اطلاع آپ کی خدمت میں کہ نئی ہتھ جوڑی ہو گئی ہے۔ تفصیل یہ ہے۔ دی ہتھ جوڑی کریندے پئے پہلواناں دی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اس ٹائم اساں جشن بہاراں اسٹیڈیم چشمہ روڈ دے اتے موجود ہیں۔ پہلوان ساݙے کول اکرام پہلوان لڑکا، اے وی ساݙے کول موجود ہے۔ نذیر پہلوان بھگوانی والا ساݙا اپݨا شاگرد ہے، اے وی ساݙے کول موجود ہے۔ علی پہلوان لاڑ، اے وی ساݙے کول موجود ہے۔ اعظم پہلوان لڑکا، اے وی آیا کھڑوتا ہے۔ شاہ نواز پہلوان لاڑ، او وی آیا کھڑوتا ہے۔ توں ساݙے جکے لوکاں دا ݙٹھا ہے، بارے پہلوان ہن۔ تے ݙیرا میلہ ہئی، ساݙا میلہ ٻہوں محنت نال ٹھیکیدار، عالمگیر ٹھیکیدار نے ٻہوں زیادہ محنت کیتی ہے تے عوام کوں میلہ ݙکھاوݨ واسطے میلہ کر چھوڑا نے، پہلوان وی آ ڳئے ہن، لیکن اللہ دی مرضی ہے، اللہ دی مرضی ہے، بارش آ ڳئی ہے، ایندے نال نہ کہیں دا زور ہے تے نہ کہیں شے، اللہ دے کم ایویں ہوسن۔ تے میلہ ایں شے تے اساں کینسل کریندے پئے اڄ دے رہے۔ تے ولا اساں ݙوہاں پہلواناں کوں منت کیتی ہے، نذیر پہلوان کوں اساں منت کیتی ہے، اکرام پہلوان کوں اساں منت کیتی ہے، تے شاہ نواز پہلوان لاڑ کوں اساں منت کیتی ہے جو ساݙے لوکاں کوں تہاݙی کشتی دی ٻہوں سک ہے، مہربانی کرو، اے یکا ساݙا ݙیرہ ضلع ایں کشتی دی سک اچ کھڑوتا ہے۔ تے اڄ میلہ ݙیرہ اساں کینسل کیتا ہے، عوام ساݙی مونجھی ہے، تساں ساکوں ٻئی ڈیٹ ݙیو۔ تاڑی ہووݨی چاہیے فضل پہلوان واسطے۔ ٻئی ڈیٹ ݙیو۔ ڳالھ سݨ، انہاں ساکوں ڈیٹ ݙیری ݙتی ہے، اللہ انہاں دا بھلا کرے، اعظم پہلوان لڑکے دا۔ ایں آکھیا پہلوان میݙی ٻئی جاہ تے کشتی ہے، تیݙے پچھوں ݙیرہ ہے، میں پنجاب دا بیانہ کینسل کرینا تے تیݙی کشتی لڑساں۔ ایندا ایں شے دے اتے میں پہلوان دی ٻہوں شکریہ ادا کرینا۔ تے نذیر پہلوان کھڑوتا ہے، اے ساݙا اپݨا شاگرد ہے، ایندی وی پنجاب دے وچ کشتی ہئی ݙوجھی عید دی۔ ایندے ہی اللہ بھلا کرے جو ایں آکھے استاد ݙیلے تہاݙا میلہ ہے تاں میں ݙوجھی عید دا بیانہ واپس کرینا تے ݙوجھی عید دی میں ݙیرے دے لوکاں کوں شوق ہے، میں اے کشتی ݙوجھی عید دی ڈیرہ اسماعیل خان دے وچ ݙکھینا۔ تے انشاءاللہ ݙیرے اے پہلوان ہن، اے عید دی ݙوجھی ݙیہاڑ تہاکوں اتھے جشن بہاراں اسٹیڈیم دے وچ ݙکھیسوں۔ تے مزید اساں ٹھیکیداراں کوں آکھسوں جو عید the package ہے، عید دی کشتی مزید ہک ݙو ٻئی مزیدار کشتی پؤں، او اساں اعلان کریسوں جو کشتی ہک ݙو تہاکوں ٻئی وی مزیدار وچ ݙکھیسوں۔ تے جیڑھیاں اے کشتیاں تھئیاں ہن، اے تاں انشاءاللہ سارے نال پہلوان موجود کھڑے ہن، علی پہلوان ہی کھڑوتا ہے، اکرام پہلوان ہی کھڑوتا ہے، نذیر پہلوان ہی کھڑوتا ہے۔ اے کشتیاں دے ساݙے انہاں دے نال ولا ڈیٹ رکھی ڳئی ہے، ساݙیاں کشتیاں لڑدیاں پئن۔ تے ایں شے دی نال عید دی ݙوجھی ݙیہاڑ ݙیرہ ہے، ایہ جشن بہاراں اسٹیڈیم وچ عالمگیر ٹھیکیدار تے عطا اللہ ٹھیکیدار دا دنگل ݙیرہ ہئی، او ہوسی اللہ دے حکم نال۔